الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة فيا عباد الله السلام عليكم ورحمة الله وبركاته وإن شاء الله سبحانه وتعالى حديثنا عن الغفلة የዛሬው የሙሐደራው ርዕስና ክፍል ስለ ገፍላ ይሆናል وقد كثرت هذه الغفلة ይህ ገፍላ በዝቷል فإن الغفلة هلاك ገፍላ ደግሞ ከዚህ በፊትም የነበሩት ህዝቦች የጠፉበት ነገር ነው فإن الله سبحانه وتعالى خلق الخلق لعبادته وطاعته الله سبحانه وتعالى የሰው ልጆችን የፈጠረበት ዓላማ አለ እንዲሁ ለከንቱ አይደለም بل الله سبحانه وتعالى بين في كتابه الكريم بقرآن الله سبحانه وتعالى عند تكسلن وما خلقت الجن والإنس إلا ليعبدون አጋንንቶችም የሰው ልጆችን አላህ Subhanahu Wa Ta'ala አልፈጠርኳቸው ማለት ሊገዙኝ ቢሆን እንጂ አለ لطاعة الله سبحانه وتعالى ለአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ዒባዳ ነው ዋነኛው የተገኘንበት ዓላማ بل الله سبحانه وتعالى خلق الخلق ولم يتركهم هملا እንደዚሁ አላህ Subhanahu Wa Ta'ala የሰው ልጆችን ፈጥሯቸው እዚህ ዱንያ ላይ እንዲሁ ሊበሉ ሊጠቃቀሙ ለዚህ ዓላማን እኮ አይደለም ዓላማ አለ بل الله سبحانه وتعالى هيأ للإنسان لسو ልጅ ያመቻቸለት من نعم الدنيا كدنيا نعمዎች ምንድናቸው ليستعينوا بها استعانة ليادرقبتنا على طاعة الله سبحانه وتعالى لا الله سبحانه وتعالى طاعة عون لنونبتنا لذا الله سبحانه وتعالى ين خلق عنده والتوب أيحسب الإنسان أن يترك سدى يسولج عنده كنتو يعلمنم على ما يتفتر يمسلون لا بل الله سبحانه وتعالى أرسل رسلا وأنزل كتبا الله سبحانه وتعالى ملك تنيوچ لكوال እንደዚሁም አያይዞ ኪታብን አላህ Subhanahu Ta'ala አውርዷል ለሰው ልጆች ምን እንዲሆንላቸው ለተፈጠሩለት ዓላማ ለአላህ Subhanahu Wa Ta'ala የሚገዙበትን ይሆነውን አላህን አዋሚር ትእዛዞችን እንዴት እንዲተገብሩት የሚያመላክቷቸውን አላህ Subhanahu Ta'ala መልእክተኛ ልኳል ولقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب برقت مالك تنيوچن በአንቀጾች በአያቶችን አርገን ልከናቸዋል አለ አላህ Subhanahu Ta'ala እንደዚሁም ከነሱ ጋር
كتابنم أوردنا لا لسول جوت لمربات زند ولكن حال الإنسان كيف قابل الرسل وكيف قابل الكتب يهكى الله سبحانه وتعالى زند يمتوتن ملكتنيوچن كالله سبحانه وتعالى زند يمتوتن آية أنكسوچن تأمراتوچن اندزيوم كتابون كيف قابلوا ولكن أكثر الناس عن آياتنا لغافلون أبزانيا يسول جوج كن كالله سبحانه وتعالى أنكسوچ آياتوچ من دناتشو يتزناقوناتشو على الله سبحانه وتعالى وهم معرضون وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون سنت آياتوچن الله سبحانه وتعالى بسماي بمدر لسول جوجن ياسايا ግን የሰው ልጆች ከነዚህ አያ ምን ሆነዋል ተጋፉል አርገዋል ተዘናክተዋል النذارة እነዛ ተخويفን የሰው ልጆች ካሉበት ነገር ሊመለሱ የሆነን አላህ Subhanahu Ta'ala አያ ተአምራቶችን ያሳያል ولقد نشهد ذلك ይሄንንም ነገር የአላህ Subhanahu Ta'ala ማስጠንቀቂያዎችን በተከታታይ ያየናቸው የፀሐይ ግርዶሽ እንደዚሁም የጨረቃ ግርዶሽ በስንትና ስንት አመታቶች ነበር የሚከሰቱት በዚህ ባለንበት ሰዓታቶች በተደጋጋሚ በአንድ አመት ውስጥ ስንት ጊዜ ነው የጨረቃ ግርዶሽ ሲከሰት ያለው ስንት ጊዜ ነው የፀሐይ ግርዶሽ ሲከሰት ያለው وما حال الناس የሰው ልጆች ግን ያለንበት አህዋል ምንድነው ከነዚህ ነገር ኢትዓዝ እያደረግነው ነው فإن الغفلة يا عباد الله غفلة تعمي القلب قلب ላይ ያለውን ብርሃን ታጠፋለች እንደዚሁም እይታን ታውራለች እንደዚሁም መስሚያን ትደፍናለች ويقول سبحانه وتعالى في كتابه الكريم ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم آذان لا يسمعون بها ولهم أعين لا يبصرون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون الله سبحانه وتعالى ولقد ذرأنا لجهنم أدركنا الله سبحانه وتعالى كسو لجوتم كاغاننت النزي يسو لجوتم كاغاننتوچم الله سبحانه وتعالى ሲገልጽልን لهم قلوب قلب الله سبحانه وتعالى فطرتال አስገኝቶታል لماذا لنعقل ያን ነገር ልናስተነትንበት ነው ግን ያ ቀልብ ምንድነው بسبب الغفلة لا يعقل ولهم آذان لا يسمعون بها للناس جورو الله يا جورو من ميل አይደለም የሚሰማ ጆሮ አይደለም ولهم أعين አይንም አላቸው ያ አይን ግን ምንዋል بسبب الغفلة ታውሯል يا الله سبحانه وتعالى አንቀጾችን ሊያይበት እየቻለ አይደለም ሊያስተነትንበት እየቻለ አይደለም ሊሰማም እየቻለ አይደለም بل حالته كمان الله سبحانه وتعالى ሲጠቅስ كالأنعام ልክ እንደ እንስሳ ነው አለ ያ እንስሳ ታየዋለህ ጆሮ አለ ይሰማል አይን አለው ያያል እንዳንተ ቀልብም አለው ግን ምንድነው ከእንደነዚህ አይነት ነገራቶችን ግን ተሰሩፉን የሆነ ነው የራቀ አስተነትንም ያ ነገር ተሰውሮበት ልክ እንደ እንስሳ ናቸው አለ አላህ Subhanahu በል ከነሱም የባሱ ናቸው ከዛም እንስሶች የባሱ ናቸው አለ አላህ Subhanahu ምክንያቱም ኡላኢካ ሁሙል ጋፊሉን ያደረጋቸው ከእንስሳ የባሱ ያደረጋቸው ምንድነው እየቻሉ ምን መሆናቸው ነው ተዓም እነዛስ እንስሶች ምንድናቸው ይሄን ነገር የሚያደርጉበትን አልተሰጣቸው
ይህ ግን ተሰጥቶት ነው ምን እየሆነ ያለው እንስሳን እየተመሳሰለበት ያለው እንስሳን እየሆነበት ያለው ለዛ ምንድነው ገፍላው ምን አድርጎታል ቀልቡን እንዲጨልም አድርጎታል وجعلنا لهم سمعا وابصارا الله سبحانه وتعالى እኮ የሰው ልጆችን እንዲጨፍን አድርጎ ፈጥሯቸው ከዛ በኋላ ይሄን ነገር አይደለም እንትን ያላቸው በል ምን አድርጓል وجعلنا لهم سمعا وابصارا وافئده ለነሱ መስሚያን አደረግንላቸው እንደዚሁ መመልከቻን አደረግንላቸው ቀልብም የሚያስተውሉበት የሚያስተነትኑበትን ይሆናል ቀልብን አደረግንላቸው አለ አላህ Subhanahu فما اغنى عنهم ግን ሊጠቅማቸው አልቻለም አላህ Subhanahu Ta'ala ይህ የፈጠረላቸው ነው መጠቃቀሚያ ሊጠቀሙበት አልቻሉም فما اغنى عنهم سمعهم ولا ابصارهم ولا افئدتهم من شيء እነዚህ ነገራቶች በአጠቃላይ ለነሱ ምንም ሊጠቅማቸው አልቻለም لماذا اذ كانوا يجحدون بآيات الله بالله سبحانه وتعالى አንቀጾች የሚያስተባብሉ በመሆናቸው የተነሳ بالله سبحانه وتعالى አንቀጽ اعتبار ማስተንተንን ስለማይሰጡት وحاق بهم ما كانوا به يكسب በሚሰሩት ስራ አላህ Subhanahu Wa Ta'ala የአላህ ቅጣትን ልታካባቸው አደረገች وسبب الطبع القلب قلب ሊታተም ሊዘጋበት ከሚችሉ አስባቦች هي الغفلة أولئك الذين طبع الله على قلوبهم الله سبحانه وتعالى እነዛናቸው ቀልባቸው ላይ ምን ያደረገባቸው ያተመባቸው የዘጋባቸው وسببه هي الغفلة الغفلة عن آيات الله لو كانوا يعقلون الله سبحانه وتعالى የሚከለክላቸው ነገርና ነበር ولو علم الله فيهم خيرا لأسمعهم الله الناس ዘንድ ትንሽ በቂያ ከኸይር ነገር የሚፈልጉበትን ነገር በቀልባቸው ላይ ቢኖር አላህ Subhanahu Wa Ta'ala አይዘጋባቸው ولو علم الله فيهم خيرا لأسمعهم ያሰማቸው ነበር طيب ومع كونهم ይህ ቀልባቸው ዝግ ሆኖ እንኳን አላህ Subhanahu Wa Ta'ala ولو أسمعهم ቢያሰማቸው አላህ Subhanahu Wa Ta'ala ምንድናቸው እነሱ ولو أسمعهم لتولوا عنه مور እነሱ ምንድናቸው ከዛ ነገር የተዘናጉ ናቸው ዝንጉ ናቸው أم تحسب أن أكثرهم يسمعون أو يعقلون بل هم أضل الله سبحانه وتعالى تقمت على الناس ميسموا ملكته ميستنتنوا يمسلال ግን ምንድናቸው بل هم أضل الناس يتأمموا ናቸው على الله سبحانه يتأمموا ሰዎች ናቸው ولو علم الله فيهم خيرا لأسمعهم الله سبحانه وتعالى ቀልባቸው ላይ ትንሽ የሚያስተነትኑበትን ነገር ቢኖር ነው ላላሰማቸው ግን ሊጠቀም የቻለ ነገር አይደለም لانه ماذا ان الغفله ዝንጉነት ምን አርጓል ቀልባቸውን ሸፍኖታል لا تعمل الابصار ولكن تعمل القلوب التي في الصدور አይን እኮ አትታወር የምትታወረው ያቺ ቀልብ ላይ ያለችው ነው ቀልብ ሲታወር አይን ማየት አይችልም አንዳንዴ ሰው አሰላሙ አለይኩም ብሎ ፍለፊት ሲያልፍ ታየዋለህ ግን አትመልስም ያ ሰው ተናዶ እንዴት አትመልስልኝ ምናምን ብሎ እንትላል አራ ላየሁም አልሰማውም ተላል ምንድነው ምክንያት ያ ቀልብ ምን ሆኗል ተሰውር ከይታው አጠገቡ ያየ ሊሰማል ልክ እነዚህ ሰዎችም ቀልብ ምን ሆኗል بسبب الغفله ከዛ ሐቅ ፍለፊታቸው ሆኖ ታውረውበታል يا عباد الله فإن الغفلة تمنع عن الحق عن اتباع الحق حقا كما كتلتك لك غفلة ويقول تبارك وتعالى
سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا آية لا يؤمنون بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا الله سبحانه وتعالى النزا የኛ አንቀጾች አያቶቻችን ከመጣቸው በኋላ በዚህ በምድር ላይ የሚኩራሩ ይሆን ይህንን ሐቅ በማስተባበል ነብያቶችን ከነሱ ጋር የሚያመኑትን አማኞቻቸው ምን የሚያደርጉ በእነሱ ላይ ድንበርን የሚያልፉትን አላህ Subhanahu Wa Ta'ala ምን አረጋቸዋለሁ ዞር እናደርጋቸዋለን አለ لماذا يا الله سبحانه وتعالى አንቀጽ አያቶችን አምጥተንላቸው ሊያምኑ አልቻሉም ማለት ቅናቻ መንገድ አመላከትናቸው ከዛ ቅናቻ መንገድ ምን ሆኗል لا يتخذوا سبيلا መንገድን አርገው አይዙት ويروا سبيل الغي የጥመት መንገድን ደግሞ ሲመጣቸውና ሲያገኙ ምን ያደርጋሉ يتخذوه سبيلا ያንን መንገድ አርገው ይይዙት ذلك بأنهم كذبوا بآياتنا يا الله سبحانه وتعالى አንቀጽ በማስተባበላቸው وكانوا عنها غافلين እነሱም ከዛ ከመጣላቸው ሐቅ ምን ነበሩ በገፍላ ላይ በዝንጉ ላይ ነበሩ የተዘናጉ ነበሩ ይህ መዘናጋት ምን አደረጋቸው منعهم عن اتباع الحق የመጣቸውን ሐቅ ለመከተል ከልክሏቸው ሐቁን የመጣውን ለመከተል ከልክሏቸው فإن الغفلة يا عباد الله سبب الحسرة يوم القيامة يقجتن يسقطال القيامة كان يغفل وأنذرهم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهم لا يؤمنون أستنككاتشو كذا كقجتو كانال يتوا القيامة كان من الناتشو يوم الحسرة يزاتي قجتو كان يا الله سبحانه وتعالى وصاني بمي وسن بسات فريق في الجنة وفريق في السعير ወደ ጀነትና ወደ ጀሃነም አላህ Subhanahu Wa Ta'ala በባሪዎቹ ፍርድ በሚሰጥበት ሰዓት የዛ ሰዓት الغافل يحصى ይቆጫል የማይጠቅመውን የሆነው ቁጭት لانه كان ماذا في غفله ዝንጉነት ነበር የዛ ሰዓት ምን ይሆናል ምንም ሊጠቅመው የማይችለውን ሰዓት አማኝ አልነበረም لذا ونفخ في الصور ذلك يوم الوعيد ياو ያቺኛዋ ቀን የቁጭቷ ቀን አላህ Subhanahu Wa Ta'ala ونفخ في الصور ያ ቀንዱ በተነፋ ሰዓት ያ ቀን ነው ይባላሉ ማን يوم الوعيد ያ ስትቀጠሯት የነበረችው ቀን ትባላለች وجاءت كل نفس معها سائق وشهيد ከያንዳንዷ ነፍስ ጋር እየጎተተ የሚያመጧት መላእክቶች እንደዚሁም በሷ ላይ መስካሪ ሆኑት በአጠቃላይ ተያይዘው ይመጣሉ ከዚች ነፍስ ጋር فتقال ይባላል من كان غافلا ያ የተዘናጋ የነበረው ሰው ይባል لقد كنت في غفلة ይኸው ከዚህ ነገር ምን ነበርክ ትላንትና መልእክተኞች መጥተው ሲያስጠነቅቁ وآيات الله تتلى عليك يا الله سبحانه وتعالى أنك ستنبب فكان في غفلة بزنقونات لا نبر إبالا لقد كنت في غفلة من هذا ساري كذيكم تنبر تزناك تنبر إبالا فبصرك اليوم حديد زاري قد من دنا يا غفلة توقدا عينك اندبرت من يدرقال يا يوالي الله سبحانه وتعالى قطعت ስታስተባብለው የነበረውን ነገር ዛሬ ምትለው አለ እየው ታየዋለህ አይንህ እንደብረት የተነከረው ነው ታየዋለህ ይባላል فالغفله غفله ይህ ገፍላ ነው اهلك الماضيه ያለፉት የትኛውም ህዝቦችን የለም ያጠፋቸው ነገር ቢኖር ምንድነው الغفله
ነብያቶች ከመጣቸው ነገር ምንድነው በመዘናጋታቸው ነው ኢዕራድ በማድረጋቸው ነው ችላ በማለታቸው ነው سبب الهلاك يمطفياو መንገድ ሊመጣ ያደረገው يا عباد الله فإن للغفلة علامات غفلة ምልክቶች አሉት بين مستقل ومستكثر يا ከትንሹ ጀምሮ እስከ ትልቁ የሚታዩት ምልክቶች አሉ እነዚህ ምልክቶች إذا شعرنا في أنفسنا براسوቻችን ላይ ስናየው نبادر بإقلاع ذلك بأسباب شرعية እነዚህ ነገራቶችን ስናይ ይሄን ነገር ለማስወገድ ሙባደራ ልናደርግበት ይገባል ومن ذلك تكاسل عن طاعة الله كالله سبحانه وتعالى طاعة عبادات ላይ تكاسل سلچነት ነፍሳችን ላይ ሲያገኘን هذا من أسباب الغفلة كغفلة ውስጥ ናቸው وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا ወደ ሰላት በሚቆሙበት ሰዓት ስልቹ ሆነው ይቆማሉ አለ አላህ በል يراءون الناس በዛ ሰዎችን እይታ ነው የሚያዩት እንጂ ስለ ኢባዳው ምን የላቸው ምንም የሚያሳስባቸው ነገር የለም إذا شعرت التكاسل في طاعة الله والله سبحانه وتعالى طاعة عبادة لي تكاسل سلجنة ستة هذا سبب الغفلة كغفلة ملكتوجن بادر ومن أسباب الغفلة يا عباد الله القسوة في القلب قلب لي يا قلب دركة إشعار ستادر الله سبحانه وتعالى كقلب دركة يستنككبن فويل للقاسية قلوب النزا قلباتቸው ለደረቁት ይጠንቀቋል وهذه القساوة سببها الغفلة ዝንጉነት ነው ምን ያደረጋት የቀልብ መድረቅን የሚያመጣው ومن علاماتها كملكتوች ውስጥ استذكار حرمات الله والتهاون فيها يا الله سبحانه وتعالى حرام ያደረጋቸውን ነገራቶችን ችላ ብሎና ዝቅ አድርጎ ማየት ቦታ አለመስጠት ይህ ከምንድነው من الغفلة ومن يعظم حرمات الله فإنها من تقوى القلوب يا الله حرماتك حرام የሚያደርጋቸውን ነገርን የሚያልክ ሰው ምንድነው ከቀልብ ፍራቻ ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala የዚህ አክስ የግንዛቤው ተቃራኒ ምንድነው የዚህ ነገር ቦታ አለመስጠት للمعصية الله حرام لا درجوا ነገር ላይ ቦታ አለመስጠት ምንድነው من الغفلة ከغفلة ነው ከዝንጉነት ውስጥ ነው وكذلك استخفاف بأوامر الله وأوامر رسوله بالله سبحانه وتعالى ትእዛዞችና በመልእክተኛው ትእዛዝን ምን ማድረግ ችላ ማለት ቦታ አለመስጠት ይህም ከምንድነው من الغفلة من علامات الغفلة كغفلة ምልክቶች ውስጥ ናቸው وهذه بعض علامات من الغفلة كغفلة كفيل كفلوች ናቸው وللغفلة يا عباد الله أسباب لغفلة أسبابዎች ምክንያቶች አሉ ومن أسباب الغفلة يا عباد الله الجهل في دين الله بالله دين لا يجهلنا على موك الجهل سبب الغفلة كغفلة وسطنا يورثك الغفلة لأن العلم هي التي تورثك ماذا تقوى الله سبحانه وتعالى يا الله ان تقوى لأورثك ميشلو من دنا
على علمنا يسون قيدو من دنو الجهل سبب لغفلاوس كم يادرغو كم يغبزو نغراتوچن ومن اسباب الغفله حب في الدنيا يا دنيا وديتا وتغافل عن الاخره كاخره لا مالت ጭንቀቱ ነጋ ጠባ ስለምንድናት ስለ ዱንያ መጨናነቅ ስለ ማካበት ስለ ማደግ ስለ መገንባት ጭንቀት ሀምገሙ ያኛው ብቻ ነው ስለሚበላው ስለሚጠጣው ስለሚለብሰው ስለዛ ነገር የዱንያን ጌጣጌጥ ስለማግኘቱ የዱንያን ኒዕማን መላበስን عمغم وجنكاتو يون ولا يبالي في الآخرة الآخرة لأنه نقرقن يما يتنك يون هذا سبب ماذا للغفلة إن الذين لا يرجون لقاء الله أن الزايا الله سبحانه وتعالى مجنانية يما يكجلوت يون إن الذين لا يرجون لقاء الله يا الله ግንኙነትን ካለ መውደድ ጋር ምንድነው واستحبوا الحياه الدنيا የዱንያን ህይወት ምን ሆኗል ወደዋት ከዱንያን ህይወትን ጌጣጌጧ ምን አርጓታል እነሷ ነገር ልባቸው ላይ ምንድናት ከሁሉ ነገር አስበልጠው የሚያዋትና የሚሰጧት ነገር ነው የዛ ነገር ምን አርጋቸዋለች اوقعهم في الغفله غفله ላይ بل تؤثرون الحياه الدنيا وتذرون الآخرة الله سبحانه وتعالى يا دنيا نيوتن اكو تاسبلطالاچو አለ يا آخرة نيوتن من تلالاچو تتوتالاچو يه حالة الإنسان الذي ماذا وقع في الغفلة بغفلة ላይ يودك يونه لدنيا نيوتن ከትንሿ እስከ ትልቋ ነገር ያቃታል ስለ ዲኑ ግን ስለ ሰላት አሰጋገድ አያውቁም ስለ ጾም የሚያበላሽበትና ማበላሸው ነገር አያውቅም ከዱንያ ግን በትንሿ ነገር የሳንቲም ሚዛኗ ስንት ናት ብትላት ምን ያደርጋታል የዛችን ስንት ግራም እንዳላት ስለ ግራሟ ሊነግርህ ይችላል ከዲኑ ክፍል ግን ምን የለም ምንም ነገር የለም يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون كدنيا ጌጣጌጥ ክፍሎች ለምን ያደርጋሉ በደንብ ይጥቃና አርጋቋል በደንብ ትኩረት ሰጥቶበታል ስለሰጠው እንዴት አርጎ ስለ ዱንያ የህይወትን አኗኗር ክፍልን ጉዳቷን ጥቅሟን ትርፏን ኪሳሯን በደንብ አርጋ ያቀበት ግን ስለ አኺራ ትርፍን ስለ አኺራ የሚያከስረው ነገር ግን አውቁ ከዛ ነገር ምንድነው غافل يتزناقان وهذا سبب ماذا سبب للغفله لغفله كم يامطوا نغراتوچ ናቸው ومن اسباب الغفله يا عباد الله المعاصي ወንጀል ትልቁ غفله كم يامطوا نغراتوچ ናቸው كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون الله سبحانه وتعالى يكلكلوا على كذا من بميسروا السرا يا قلباچو من ያደረገው ከሸፈነው ነገርን يكلكلوا بسبب المعاصي ان المعاصي تغطي في القلب قلب ላይ ምን ታመጣለች غفلان ዝንጉነትን ታስከትላለች ታመጣለች والمعاصي هي التي أهلكت الشعب أزبوتشن يطفاتشبت نجر ذنوب ولا يسأل عن ذنوبهم المجرم النزع أمس أن يسلى سرطون جلاتيك وسبب ماذا هي الغفلة أن المعاصي تورث الغفلة غفلا كم تامتا نجرات ومن أسباب الغفلة
غفلة كم يامتوا النقراتوت يا أخيرا على ما استوس موتن مزناقات كأنه عيش بزش دنيا لي تسفى وجن رجم تسفى له يؤمل بزو تسفان يسطال بدنيا غفلان يمطال لي ነገር ካንተ ምን የምታደርገው የቀልብ ላይ የምታደርገውን ተስፋ በለዱንያ የሚሰጠውን ተስፋ እየከሰረ ምን ይሆናል ተስፋ ረጅም ተስፋን ይዛል ይገባል ይከስራል ተስፋው ረጅም ያን ረጅም ተስፋን ይዞ ምን ያደርጋል እጁ ላይ ያልያዘው ቢያዘው እኮ አይደለም እጁ ላይ ባልያዘው ገና ምን ያደርጋል ረጅም ተስፋዎችን ያደርጋል እነዛን ዓላማ ቁጭ ብሎ ለነዛ ዓላማ ይጨነቃል ሊያሳካቸው የሚፈልጋቸውን እቅዶችን ያስባል ያን እቅድ መዳረሻ እሱ ሲያስብ ይቀመጣል ያ እቅዶችና ዓላማዎች ربما የመቶ ዓመት እቅድ ሊሆን ይችላል የሱን እድሜና እቅዱ ጋር ቢገናኝ የማይገናኝ ረጅም ናቸው በል አንዳንዱ ከራሱም አልፎ ለልጅ ልጁ እቅድ ያወጣል ያን ነገር ምንም ያደርግበትን ማየድሪያኛውን ነገር እንትን የሚልበት ያን እቅድ ዓላማ ነው እግር በእግር ኮቴ በኮቴ ሊያሳካ ጭንቀቱ ለዛ ነገር ነው ሐሳብና ጭንቀቱ ይህ ተስፋ ምን ያደርገዋል ዓላማውን ገፍላ ከዲኑ ነገር ላይ ያዘናጋዋል ለተፈጠረበት ዓላማ ያዘናጋዋል ذرهم يأكلوا ويتمتعوا ويلهيهم الأمل فسوف يعلم الله سبحانه وتعالى النزال كالله تزازن يتزناقوت كتفطروا بتن علامة يتزناقوتن الله سيتقس من هذا ذرهم يأكلوا يبلوا تواتشوات ويتمتعوا بدنيا مسقوت يتقاقموا على الله سبحانه وتعالى ويلهيهم الأمل يا تسفوچاچو اقدوچاچو ያዘናጓቸው على الله سبحانه وتعالى فسوف يعلمون የተዘናጉበት የሆነው ነገር ግን ምን ይሏታል ሳቋት አይቀርም على الله سبحانه وتعالى የተዘናጉበትን ነገር ይገናኙታል ያቋታል አመን የዛ ነገር ላይ ሰፊ ተስፋ መስጠት ومن اسباب الغفله يا عباد الله غفلان كم يامتوا نقراتوች اختيار من يونن مدفون قوادين أصحاب الأشرار مدفو يونن قوادين يانمياز الذي لا يعينك على طاعة الله بالله سبحانه وتعالى طاعة علي يما قزيونه بل الذي يهلكك كالله سبحانه وتعالى طاعة يبادوك يميازناقاك هنا يغرق يتلهن بدنيا قيطا قيطوچو أنت أرى لودو على كاسب للجوچ كاسب من يادركاچو نيله أنت قرآن يالك يزي دنيا والنقر لا يتقمو እንደዚሁ ማይብ ታደርጋቸዋለህ ይላል أنت من دي تونا الليلة يدعوك ودم يطرهن إلى هلكتك ودم التفاب النقر لي يطرهن ما تدري أنا الصاب هنا تمتلال تزنقا قلبك تزنقتوان من تونا الله ركاتو من يدرقال للزاق والدنيا نققرون تسموا الله تكتلوان ولكن ندامة وحصرة قجتنا يمياس كتل ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا يا بداي ونسو الجوني زبا منك سب الساتان يا ياسنك سو ياسكوچو ነገር ምንድነው
يا ليتني لم اتخذ فلانا خليلا اكلين ጓደኛ አድርጌ ባልያዝኩት ኖሮ እያለ ይቆጭበታል ለምን لقد اضلني عن الذكر يا الله አንቀጾች ዚክሮች መተው ነበር እኮ ግን ምን አደረገኝ ከዛ ነገር አዘናጋኝ بعد إذ جاء وكان الشيطان كل ሰው ልጅ ምንድነው خذولا የሚያዋርድ ነገር أصحاب السوء اختار من تجالس يمتكمامتون مرد الذي يعينك على طاعة الله ودا مسجد يميغفافاك ودا درسك يميغفافا ودا علم يميغفافا ودا سنة ودا تمسك يميغفافا ومن أسباب الغفلة المجالسة أهل البدع يبدع سوتشن مكمامت تورثك الغفلة وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غير النزا بنيا انقصوچ ላይ ገብተው خوضም ያደርጉ በመተመለከተበት ሰዓት አላህ Subhanahu Wa Ta'ala فأعرض عنهم ከነሱ ዞር በላል አላህ Subhanahu ከነሱ ዞር ምን እስከሚሉ ከዛ ካሉበት ቢድዓ እስከሚመለሱ ድረስ حتى يخوضوا في حديث غير وإما ينسينك الشيطان شيطان أسرستهم ساتقوا ويبجهلنا يتكمامتك كونه فلا تقعد بعد الذكرى يا الله ذكر كما تكوكب ولا لا تجالس فلا تقعد بعد الذكر يا الله ذكرا كما تهبوا ولا لا تكمل يطقيك كالله سبحانه وتعالى كقطتኛው መንገድ ምን ያደርጋል ያዘነብልሃል ልብን ገፍላ ውስጥ ይከተዋል باستماع شريطته وكاسيتاچውን በማንበብ ይሆናል او قراءه كتبه وكتاباچውን በማንበብ ይሆናል او بمجالسته ከነሱ ጋር በመቀማመጥ والحضور كتاباچውን በማንበብ ወይ ካሴታቸውን በቀላል ይያልክ ስታዳምጠው ተሳብና ምን ታደርጋለህ فتقعوا ما وقعوا عليه من الغفله الناس كالله سبحانه وتعالى انقص በወደቁበት ገፍላ ላይ ሳታቀው እዛ ገፍላ ላይ አንተም የተሻረካቸው ይወደክቶናል للغفله اسباب كثيره ለغفله ብዙ ሰበቦች አሉት ይህ ከፊል የሆኑት ከገፍላ ክፍሎች ነው ما من داء يا عباد الله إلا أنزل الله دواءه يتنيو بشتا يلم لذا بشتا الله سبحانه وتعالى مداني تنبيا درقلت وللغفلة علاج غفلة لي سنودك لذي غفلة من اللو مداني توتشالت ومن علاج الغفلة يا عباد الله ذكر الله يا الله سبحانه وتعالى ذكرنا ودى الله سبحانه وتعالى أكثر من ذكر الله ويقول تبارك وتعالى واذكر ربك في نفسك تضرعا وخفيا ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين الله سبحانه وتعالى واذكر ربك في نفسك ጌታን ለብቻ ሆነ ምን በለው አውሳው አለ አላህ من الجهل ከዛ ከንግግር ምን ድብቅም ያልሆነ ግልጽም ባልሆነ መልኩ ራስህን በመታሰማው በሆነ መልኩ ጌታን አውሳ بالغدو والآصال በጧትም በማታው ክፍል ላይ ጌታን አውሳ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ولا تكن من الغافلين كنزا كميزناقوت እንዳትሆን አለ አላህ Subhanahu فإن الذكر من الناس هي علاج للغفلة لغفلة مدانيتنا أصابك قلبك الغفلة غفلة بمياقاتم ساعت أسرع إلى ذكر الله
بذكر الله تحيا القلوب بالله سبحانه وتعالى ستاوسا قلب من تونالج تنقالج تملسالج وقد قال النبي صلى الله عليه وسلم وإنه ليغان على قلبي أنا قلبي كبد لنيال قالوا النبي صلى الله عليه وسلم وأذكر الله وأستغفر الله الله سبحانه وتعالى استغفار طيق الله كذا نجر من يلال يا نجر كان يوجد لنيال ألا بذكر الله تطمئن القلوب ذكر تطمئن القلوب قلب ترققالج كذا كشفنات نجر من تونالج يوجد الكسو